پاس جاتا رہا، لوگوں نے ایک ایک نہیں، 10 دفعہ بلایا تو وہ 11 دفعہ پہنچا۔ یہ اور بات ہے کہ 12ویں دفعہ انہوں نے کہا، لالا ساݙی طرف جواب ہے۔ آپ کی بھرپور تالیوں میں میرے اس ہستی کو آپ پیار دیجیے گا، ادب دیجیے گا۔ آج کی تقریب کے روح رواں اور آج کی تقریب کے دولہا رضوان حسن قلندری۔ گستاخی والا الفاظ نکل ونڄے۔ تے بندہ جتنا وی وݙا تھی ونڄے، ہمیشہ جیڑھے، میں سمجھداں، میرے جیہے جیڑھے لوگ ہوندن، او سکھدے رہندن۔ سب توں پہلے تے اڄ بہار بھائی جناب دا ٻہوں زیادہ شکریہ، ندیم خان ترین صاحب تہاݙا شکریہ۔ اچھا، میں تے جیڑھی محنت کیتی ہے، او کیتی ہے۔ سب توں زیادہ اڄ دے پروگرام کوں خوبصورت بݨاوݨ دے وچ جنہاں لوگاں نے، میں سمجھداں کہ اگر اے شاعر تے گلوکار ایں پروگرام وچ نہ ہووے نا، میں کلھا کجھ وی نہ وی کر سڳدا۔ اور شاعر اور گلوکار وی او جیڑھے میرے سرائیکی وسیب، سرائیکی دھرتی دے مہاندرے لوگ ہن، جنہاں کولوں شاید ڈھیر سارے پروگراماں واسطے ٹائم ہی کائنی ہوندا۔ میڈم کوثر جاپانی صاحبہ ٻیٹھی ہن، میں آپ دا ٻہوں زیادہ شکریہ ادا کریساں۔ میرے ہتھاں دا لایا ہویا پودا علی پرنس خان صاحب میرے سامݨے موجود ہن، میں آپ دا ٻہوں زیادہ شکریہ ادا کریساں۔ جھنگ توں آئی ہوئی سوہݨی ہستی، پچھلے سال ساݙے پروگرام دا میلہ سجایا بڑا خوبصورت طریقے دے نال، تجمل منصور ملنگی صاحب، اور میری دعا ہے کہ محمد و آل محمد تے کوئی توں زیادہ بخت لاوے۔ پچھلے ݙینہاں دے وچ وی ہک گانا کئی ملین کراس کر ڳیا۔ اللہ کرے کہ ہر شخص اپݨی اپݨی محنت کریندا ہے۔ ایویں اقبال صاحب جھنگ توں تشریف، اقبال اشرف صاحب پاکپتن توں تشریف گھن کے آئے۔ ایویں ڈھیر سارے ٻئے وی ناں ہن، کیونکہ ݙیڈھ مہینے توں ہک بندہ مسلسل دھپ، سائیں، ایندے وچ کوئی شک نہیں۔ پچھلے ݙیڈھ مہینے توں میڈم کوثر میرے سامݨے ٻیٹھے، انہاں نال وی ڈسکس تھیندی رہی، بہار بھائی نال وی، کیونکہ اے ٹیم دے او لوگ ہوندن، اے او گلدستے دے لوگ ہوندن کہ جنہاں توں بغیر تہاݙی ٹیم نامکمل ہوندی ہے۔ تاں انہاں لوگاں نال شیئر کریندا رہندا ہے بندہ، لیکن اڳے بہار بھائی تساں میرے نال آسو ذرا، کیونکہ تہاݙے نال کیتی ہوئی ڳالھ۔ انہاں میکوں آکھیا، یار رضوان بھائی، ہک کمپنی ہے ٻہوں وݙی، او تیکوں سپانسر ݙیوݨا چاہندی ہے۔ میں کہا اچھا، میں کہا سپانسر کیا ہے؟ آکھے 10 کلاک۔ میں کہا تساں منگے نا؟ آکھے ہا۔ میں کہا تے او ݙیون؟ آکھے جی او آہدن جی 10 کلاک ݙیوݨے ساݙی مرضی دے بندیاں کوں۔ میں کہا انہاں کوں آکھو بھئی 10 کلاک سنبھال کے رکھو، کہیں ٻئے کوں ݙے ݙیوائے، اے 10 کلاک میں پلو بݨوا سڳداں، کیونکہ پورا پروگرام اگر میں پلو کر سڳداں تاں تہاݙے 10 کلاکاں دا میں محتاج نہیں۔ ول بہار حسین جیہی شخصیت 10 کلاک میرے واسطے منگے، میرے واسطے مر ونڄݨ دا مقام ہے۔ انہاں کوں آکھو کہ اے پروگرام 10 کلاکاں دا نہیں، دل منگے تاں اساں اپݨی، کیونکہ میں جتنے انعامات، میں سمجھداں انہاں فنکاراں کوں میں راضی نہیں کر سڳدا۔ انہاں دیاں لکھاں روپے دیاں پیمنٹاں ہن۔ تساں اکثر ݙیہدے وے کہ شادی تے ہک گلوکار آندا ہے، شادی والے مالکان سنبھال نہیں سڳدے۔ اچھا، میری کیسی ہمت ہے کہ میں درجن گلوکاراں کوں سنبھالی ٻیٹھاں۔ اور اے محبت کریں۔ اے سارے دا سارا کریڈٹ بہار بھائی تہاکوں، سارے اڄ دے پروگرام دے شاعراں کوں، گلوکاراں کوں، انہاں لوگوں کوں ویندا ہے۔ اور اڄ میں ایک بڑی اہم ڳالھ وی کرݨا چاہنا کہ درجنوں پروگرام میں ملتان دے اندر کر چکا ہاں۔ بالکل ساݙے سامݨے ایک بہت بڑا ہال ہے جیکوں آرٹ کونسل آہدے۔ میکوں اے ݙسو کہ ملتان وچ اگر اساں پروگرام ثقافتی کرݨا ہووے تے روڈ تے کروں، کیونکہ میرے کول تے لکھاں روپے کائنی کہ میں ملتان آرٹ کونسل وچ پروگرام کراں۔ میرا تقاضا ہے اڄ دے پروگرام وچ ملتان آرٹ کونسل کوں کہ اگر میرے جیہا فرد واحد بندہ اگر ملتان وچ ثقافتی پروگرام کریندا ہے تے حکومت اوندی سرپرستی کرے۔ کیوں نہیں کریندی حکومت سرپرستی؟ کیا آرٹ کونسل سرائیکی وسیب وچ کائنی؟ کیا آرٹ کونسل ملتان وچ کائنی؟ کیا آرٹ کونسل جیڑھا ہے، میں پروگرام جیڑھا ہے کشمیر وچ ونڄ کے کراں؟ میکوں بڑی تکلیف تھئی ہے کہ یار ایسا خوبصورت پروگرام، میرے وسیب دے مہاندرے اور بگ سٹار میرے پروگرام وچ ٻیٹھے ہن، لیکن میرے کول پیسے کائنی انہاں ہال کوں پے کرݨ واسطے، جیندے واسطے میں او ہال نہیں گھن سڳا۔ میں وی تہانوں ݙیاں گا، سوری سر، تہانوں پتہ لڳا، آرٹ کونسل معذوراں کولوں پیسے لیندی ہے تے تہاݙے کولوں کیوں نہیں پیسے لیندی؟ ساݙے معذوراں نوں معاف نہیں کردا۔ اچھا، کیونکہ آرٹ کونسل آرٹ اور کلچر دے اتے بݨݨ والا جیڑھا ہال ہے، اوندی لکھاں کروڑاں روپے دی فنڈنگ ہے، ساکوں پتہ ہے فنڈنگ ملدی ہے۔ میں گزارش کریساں، پنجاب دی انتظامیہ کوں گزارش کریساں کہ بے شک اساں وسیب وچ رہنے ہیں، لیکن اساں انسان ہیں۔ خدارا، خدارا، ہاں، میݙے پروگرام دے وچ ݙیکھو، تہاکوں اگر ثقافت نہ نظر آوے، کلچر نہ نظر آوے، یا اساں کوئی شدت پسندی والی ڳالھ کریندے ہوں، تاں تساں آکھ سڳدے وے، کیونکہ میݙا اے پروگرام یقیناً میکوں خود کوں وی شرمندگی تھیندی پئی ہے کہ اتنا کراؤڈ، اتنے وݙے وݙے سٹار، اور میں ایں ہال وچ کریندا پیاں، ایں ہال دے وچ وی میں پے کر کے کریندا پیاں، جیڑھا انہاں the legal طریقہ ہے۔ میݙے ایں اڄ دے پروگرام وچ کوئی ایسا سپانسر کوئی نہیں جیڑھا میݙے چھت تے چھاں بݨ کے کھڑا ہووے۔ کہ میں اپݨی جیب وچوں پروگرام کرینا، ہر پروگرام میں اپݨی جیب وچوں کرینا۔ باقی صرف مقصد کیا ہے؟ مقصد بہار بھائی اے اپݨی دھرتی دی ڳالھ کرݨا۔ اوندے واسطے میں ایہ کجھ آکھساں کہ میݙے دل وچ درد سرائیکی دا۔ دھریجہ صاحب غور کریسو کہ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ ہے، کیوں جو میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ میݙی اللہ نے ڈیوٹی لائی ہے، میں ڈیوٹی ݙیندا رہساں، بھاویں موٹر سائیکل تے ݙیواں تے بھاویں میکوں پیدل ٹرݨا پوے، میں ڈیوٹی ݙیندا رہساں، کیونکہ میں جنہاں کوں منینا او کربلا والے۔ میݙا نصب العین، اوندے تے وی ڳالھ کریساں کہ علی علی ہے، علی ولی ہے۔ علی علی ہے، علی ولی ہے، علی دے صدقے کل کائنات کوں بخت لڳدا ہے۔ اوئے تیݙی سمجھ وچ حسین کوئی نہیں، علی کوں سمجھݨ تے وقت لڳدا ہے۔ تے رضوان حسین قلندری، حب علی، حب علی کݙاہݨ کہیں دی محتاج نہیں ہوندے، کہیں دی غلامی دی، کہیں دے آسرے دی۔ الحمدللہ بہت سارے دوستاں نے اے وی آکھا کہ پروگرام کائنا کریسی ایں دفعہ، کیونکہ ایندے حالات صحیح کائنی۔ لیکن جیندے نال 5 12 14 دی چھاں ہووے، او بہلول وی ہوندن، او ابو ذر وی ہوندن، او بڑا کجھ ہوندن۔ لیکن میں ول آکھساں کہ میں انہاں تمام فنکاراں دا، بہار بھائی خاص طور تے تہاݙا میں بہت زیادہ تھورائت ہاں کہ 24 آور اے او شخصیت ہے۔ اچھا، میں تھکا ودا ہاں، میکوں فون کرینا، یار سݨا کیا پوزیشن ہے؟ میں انہاں کوں کیا آہدا وی بڑا زبردست، بہت اچھا۔ اور الحمدللہ اوندا کریڈٹ اے کہ اے دوست بھرا لنگھ ہن۔ لیکن میرا مطالبہ ول ہے پنجاب ملتان آرٹ کونسل کوں کہ ثقافتی پروگراماں واسطے جیویں سندھ وچ تھیندا ہے، جیویں تساں لاہور دے لوگوں کوں ابلائج کریندے وے، جیویں بلوچستان دے وچ ثقافتی پروگرام تھیندن، خدارا، خدارا، ساکوں، مطلب، ساݙے تے او ظلم نہ کرو کہ ساݙے منہ دے وچوں اڳ نکلے۔ ساݙے واسطے کوئی ایسا، مطلب، ساکوں رستہ ݙیو تاکہ اساں ثقافتی پروگرام، ساݙے کول پیسے گھنو، اگر تہاکوں پیسے دی ضرورت ہے، پیسے گھنو، لیکن اتنے گھنو جتنے رضوان قلندری ورگا بندہ وی بھر سکے۔ تاں بہت شکریہ، بہت مہربانی۔ آخری شعر بہار بھائی، تہاݙی نذر صرف کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ، ٻانہہ تے رضوان جے چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ بہت شکریہ۔ اپݨا درد انتہائی خوبصورت انداز وچ بیان کریندے پئے ہن۔ تے دھریجہ صاحب، انشاءاللہ تاں جیڑھا 2 ارب پیا نا سئیں، اساں کٹھے تھی کے جنگ کر کے ایندے وچ کجھ نہ کجھ حصہ سرائیکستان واسطے لازمی گھن آسوں، انشاءاللہ۔ رضوان بھائی نے ہݨے ڳالھ کیتی کہ ہم تو کربلا والے ہیں، تے میں اے ݙو چار جملے آکھساں کہ علی اور حسین آمنے سامنے ہیں، تو حسین علی سے عرض کرتے ہیں، بابا، کیا آپ کے پاس میرے جیسا نانا ہے؟ خاموش۔ کیا آپ کے پاس میری اماں جیسی اماں ہے؟ خاموش۔ کیا آپ کے پاس میرے دادا جیسا دادا ہے؟ خاموش۔ جب ساری خاموشی تھی ڳئی تاں علی سئیں فرمایا، پتر، میکوں ہک جواب ݙے چا، کیا تیݙے کول میݙے حسین سوا کوئی ٻیا ہے؟ شاد رہو، آباد رہو۔ تیں نین ݙتے، تیں ناز ݙتے، تیں نازیں نال الوڑ ݙتے۔ تیں نین ݙتے، تیں ناز ݙتے، تیں نازیں نال الوڑ ݙتے۔ کجھ رول اساں وی ہاسے پئے، کجھ سانول تیں وی رول ݙتے۔